تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تیرن کھڑ گون ترارن کھان گھوڑن کھڑ گون سوارن کھان تیرن کھڑ گون ترارن کھان گھوڑن کھڑ گون سوارن کھان ہک عمر دڑ گون ہزارن کھان اللہ جی خاص عنایت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان بیدی دو یزید جو لشکر تھو بدراہ جو راہی بدتر تھو بیدی دو یزید جو لشکر تھو بدراہ جو راہی بدتر تھو نا پاک نبھاگ جو نوکر تھو سمجھو نا حسینی ہدایت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان ہک پاس حسینی اصول ہویا اولاد علی این بطول ہویا ہک پاس حسینی اصول ہویا اولاد علی این بطول ہویا بے پاس مٹھا مجہول ہویا گڑ پانجے کوڑی کی عادت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان جہرت میں رسول جیرت شامل سا پاک حسین جیرت کامل جہرت میں رسول جیرت شامل سا پاک حسین جیرت کامل دھرتیت وہاں اڑ لے غافل ٹکرایو عظیم امامت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان موٹروڑ امام جواب ڈنو باطل کے پانج شجاعت سان تاریخ میں باب شہادت جا
مرقوم دلیری دیانت جا تاریخ میں باب شہادت جا مرقوم دلیری دیانت جا ایں ظلم جا زور زلالت جا پڑھ جل تھا انا بھی امانت سا موٹروڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سا تحقیق حسین جہاد کیو ایمان جے پوری طاقت سا موٹروڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سا موٹروڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سا سر نیز نوک چڑھی بیٹھو پر نیک نماز پڑھی بیٹھو سر نیز نوک چڑھی بیٹھو پر نیک نماز پڑھی بیٹھو روحن جی راہ مڑھی بیٹھو اشراف بندو اشرافت سان منہ ٹوڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سان منہ ٹوڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سان تحقیق حسین جہاد کیو ایمان جی پوری طاقت سان منہ ٹوڑ امام جواب دنو باطل کے پانج شجاعت سان منہ ٹوڑ امام جواب دنو باطل